سپریم کورٹ ءِ نیمگا ڈپٹی اسپیکر ءِ رولنگ کالعدم قرار۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ردا ڈپٹی اسپیکر ءَ درآئینی گامگیجے زرتگ ءُ تحریک عدم اعتماد رد کتگ۔ سپریم کورٹ ءَ وتی فیصلہ ءَ قومی اسمبلی بحال کنگ ءِ پرمان داتگ۔ آمیدگسی پرمان ءِ سرا زوت عمل کنگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ بدبہتی ءَ نیزگارانی پاکستان جتا ءُ ازگارانی جتا ایں۔ چین ءَ وتی 70 کروڑ مردم چہ نیزگاری ءَ کشتگ۔ مہلوک ءِ زند ءِ آسان کنگ ریاست ءِ ذمہ واری ایں۔ ابید سندھ ءَ درستیں صوبہاں ہیلتھ کارڈ جاری کنگ بوتگ۔ ما ہما کارا کنگا ایں، ریاست ءَ کنگی ایں۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ اکتوبر ءَ پیسر ملک ءَ گچینکاری بوت نہ کاں۔ پلگاریں گچینکاریانی واستہ 4 ماہ درکار ایں۔ الیکشن کمیشن ءَ صدر مملکت ءِ نمدی ءِ پسہ ءَ گوشتگ کہ ملک ءَ پلگاریں گچینکاریانی واستہ مارا وہد لوٹیت۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءُ ہٹلر ءَ ہچ فرق نیست۔ آ نازی یے بوتگ، اے نیازی یے۔ نازی ءَ جرمنی برباد کتگ ءُ نیازی ءَ پاکستان تباہ کتگ۔ ملک ءَ ہما معاشی تاوان بوہگا ایں کہ ملک ءِ رکینگ المی ایں۔ ڈپٹی اسپیکر گوستگیں 2 سال ءَ اسٹے آرڈر ءِ سرا ایں، آئی ءَ آئین پروشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ما آئین نہ پروشتگ، آئین ءِ سوگند وارتگ۔ آرٹیکل 69 ءِ درچا پارلیمنٹ ءِ معاملہ پارلیمنٹ ءِ تہا بہ باں۔ اسپیکر رولنگ فائنل ایں، ڈپٹی اسپیکر ءِ گورا رولنگ ءِ سرجما واک ءُ اختیار است۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران نیازی ءُ آئی ءِ ہمراہاں آئین پروشتگ، آئین ءِ ہلاپ ءَ بغاوت ءِ جرم کتگ۔ آرٹیکل 6 ءِ ردا درستانی ٹرائل بیت ءُ عبرت ءِ نشان جوڑ باں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ یک نمدی ءِ بابت ءَ اسٹیبلشمنٹ ءِ ہاموشی اجکہی گپے۔ ما لوٹیں کہ آئین ءُ قانون بحال بہ بی، ملک ءَ مارشل لا ءِ بہانہ جوڑ کنگ مہ بی، سیاسی گل ابید اسٹیبلشمنٹ ءَ ساہ ہم کشت نہ کناں۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ اسپیکر رولنگ رد ایں، گڑا اللہ ءِ شگر ایں کہ نوں ما غدار نہ ایں۔ اسپیکر ءَ آئین ءِ آرٹیکل 5 ءِ درچا تحریک عدم اعتماد رد کتگ کہ ملک دشمنی کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ ملک ءِ آئین 5 منٹ ءِ تہا پروشگ بوتگ، مارا امیت ایں کہ مرچی اسمبلی بحال کنگ باں۔ پاکستان ءُ پاکستان ءِ آئین انصاف لوٹگا آں۔ آئین پروشوکانی نام ای سی ایل ءَ ہوار کنگ بہ بی۔ ملک ءَ ہوار تیوگیں دنیا ءِ چم سپریم کورٹ ءَ سک انت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ نیمگا واتر روگ ءِ مانا بحران ءِ گیش کنگ ایں، اے پاکستان ءِ سلامتی ءِ جیڑہ ایں۔ جوڈیشل کمیشن جوڑ کنگ ءُ معاملہ چارگ بہ بی۔ پنجگور ءِ دمگ خدابادان ءَ لوگے ءِ پیشگاہ ءَ تراک، تراک ءِ آسرا یک چکے بیران ءُ سئے ٹپی۔ تراک ءَ پد ٹپی ئیں چک ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بوتگاں۔ اسپتال بنشون ءِ ردا یک چکے ءِ جاور نگیگ انت۔ ملک ءَ برجاہیں سیاسی عدم استحکام ءِ سبب ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 87 پیسہ ءِ گیشی، چریشی ءَ پد ڈالر 188 کلدار ءَ سر۔ 8 مارچ ءَ بگر داں انوگاں ڈالر ءِ نیاداں 10 کلدار 26 پیسہ ءِ گیشی بوتگ۔ ڈالر ءِ نیاداں گران بوگ ءَ پد ملک ءِ واماں 1200 ارب کلدار ءِ گیشی بوتگ۔